الحمد للہ وحدہ، الصلاة والسلام من لا نبی بعدہ۔ کبیرہ گناہ، مزنیں گناہ توکا یک گناہ ہمشی کہ قتل کنگ، مردمی کشگ۔ و مئے چاگرد تہا مردمانی کشگ و دور دئیگ و انچو عامیں کہ مہلوک دومی مردماں مردمے نہ سمجھی و کشیت و دور داں۔ ما اے میتگے لالایاں، من اے میتگے گنڈایاں، اے میتگ منیگے، اے علاقہ منیگے، ما ادا راج کناں، ادا منی گپ چلی۔ ہمے گن و ہمے اسلحہ گو معصومیں و بے قصوریں و بے بسیں، لاچاریں، مظلومیں عواماں، مردماں کش و دور دے۔ اور لاش پدا برے برے لاش ہم نہ ملاں، برے بوری بند لاش ملاں، یا کہ کورے کرا کپتگاں و دور داتگاں، ہمے لاش مردم کشگ و دور دئیگے۔ ہچ مردمے قیمت نے، ہچ مردمے انسانے جانے اہمیت نے۔ ناحق طریقہ یا زمین قبضہ بکن، اگاں آ زمین ءَ نہ دئیگ ءَ ایں، گڑا کشی دورے دئے۔ زمین مئے بی، جاگہ مئے بی، ڈکیتی بکن، دزی بکن، مردمانی کرا برو گن پوائنٹ ءَ چیزاں لوٹ۔ اگاں آ وتی موبائلاں و پیسے ءَ نہ داں، کشی دورے دئے۔ ایشی و جان ءَ ہچ قیمت نے۔ اگاں کاروبار ءِ توکا یکے دومیگ ءَ چہ دیما درآیگ ءَ ایں، اگاں آئی ءَ ترقی ملگ ءَ ایں، حل چی یے؟ حل ہمشے، کشی دورے دئے۔ ہرچ معاملہ ءِ توکا دشمنی و دشمنی ءِ بدل قتل۔ اشی ءَ کش، اشی ءَ منی خاندان ءِ مردمے کشتا۔ اے نزاں ما کجام خاندان ءِ گا زاناں، اشی ءَ مئے خاندان ءِ مردمے کشتا، ما اشی ءِ سجیں خاندان ءَ تباہ کناں، ما اشی ءِ سجیں نسلاں کشاں۔ و مہلوک اے وڑا کاں۔ اور اے وڑا کنوکیں مردمانی واسطہ اللہ سبحانہ و تعالی یک آیتے دیم داتا۔ سورہ فرقان ءِ تہا اشانی اے عمل ءِ کنگ ءِ، مردم کش و دور دے، بے قصوریں، معصومیں، مظلومیں، اشی سزا چی یے؟ سورہ فرقان ءِ آیت نمبر 68 و 69 ءِ تہا اللہ سبحانہ و تعالی ذکر کاں، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق۔ آ مردم کہ اللہ سبحانہ و تعالی گوما شرک نہ کناں، دگہ معبود توار پر نہ جناں، اور آ مردم کہ ناحق طریقہ یا دگہ مردمیا نہ کشنت، اور آ کہ زنا نہ کناں، ومن يفعل ذلك يلق أثاما۔ ہما کہ اے وڑا کنت، گڑا آئی واسطہ سکیں سختیں وبالے اللہ سبحانہ و تعالی طرفا چی۔ يضاعف له العذاب يوم القيامة، کہ اللہ سبحانہ و تعالی قیامت روچا اشی عذابا سک باز سخت کنت، ويخلد فيه مهانا، و اللہ سبحانہ و تعالی آئیا ہمیشہ واسطہ ہمشی توکا مان کن، ہمے سختیں عذاب توکا مان کن۔ نی تو اے دنیا توکا ناحق طریقہ قتل کنے و مردم کشے و دور دے، تئی حیالاں تو ہنچو بچے و درکئے روئے؟ اے یک سکیں مزنیں و کبیرہیں گناہیں۔ اللہ سبحانہ و تعالی مارا شمارا اے وڑیں گناہاں چے بہ بچارینی و اگاں یکے اے وڑیں گناہ توکا بیتا، اللہ سبحانہ و تعالی کرا توبہ و استغفار بکن و ہما مردم حق جتا و آ مردم حقا واپس کنگے کوشش بکن۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔